আলহামদুলিল্লাহ আমাদের কালাইয়া ঈদগাহ ময়দানে ঈদের নামাজ সম্পূর্ণ করলাম। তো দেখুন কত মানুষ, ভালোই লাগলো নামাজ পড়তে এসে। তো নামাজ শেষে ভিডিওটা করলাম, দেখুন। أولاده وعن أولاده الصغار إذا ملك نسابا وقت طلوع الفجر يوم الفطر تخرج المرأة عن نفسها فقط وينبغي لكم أن تصوموا 6 من شوال فإنه أعظم أجرا ومن أفضل الأعمال. قال عليه الصلاة والسلام من صام رمضان ثم أتبعه 6 من شوال كان كصيام الدهر وقد منع صيام 5 أيام يوم عيد الفطر وعيد الأضحى و3 أيام بعده.